لا خليك بالله، حد اخذ الورقه ديالكم وجاوب فاليا. بسم الله بارتاج. بسم الله. اذا فوالا ان اكزيسيس دو لاناليز فينانسيير. On a un bilan qui constituait l'actif panné amortissement provision et on a passif. On a passif le total 2 millions. On a des informations complémentaires. Et donc, on a présenté le tableau de retraitement et de reclassement. انقل ايوا انقلو انقل طابلو مش عمرو إلا باش تاخدو لاناليز فينونسي تاخدو من هناك غير سيلونس تراشي الطابلو باش تطلع على الاكزيسيس نخدم فوق اشوف فوالا قلنا اكتيف انفيتيزيشن قلنا اكتيف سيركيلان On a des usuriers actifs, on a des capitaux, on a des financements permanents et on a des dettes à court terme. Parce que c'est que l'on va aller. Et dans le cas, on a des chiffres. Et dans le cas, d'après le cours, l'actif immobilisé ou en classe 2, l'actif immobilisé ou en classe 2, l'actif circulant ou en classe 2, 3, trésorerie active ou classe 5 active, capitaux propres d'aide de financement ou classe 1, subhanallah ou capitaux propres, ou subhanallah ou d'aide de financement permanent, ou passif circulant ou d'aide de financement permanent. إذا شحال عندنا حسبوا لي شحال عندي من لين واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعة عشرة 11 12 13 إذا شنو قلنا باش نبداو الكور خنا نقبل الكور شوفني انا الامتحان كيف يقول لاناليز فينونسي كنذكر شي خمسه ايليمون كنذكر خمسه ديال ايليمون بلا ما نقرا الكور كنقرا خمسه ديال ايليمون اولا ليزيموبيليزاسيون مو طون فالور ليزيموبيليزاسيون اون نو سان نيسيتي سان فيكيا سان نيسيتي ليزيموبيليزاسيون مو طون فالور شكي ديال الكور Les écarts de convention actifs, écarts de convention actifs, Bouchini, écarts de convention passifs. Ben, il y a le droit des principaux. Les principaux. Les principaux. Ça fait un peu de l'écart, il y a le droit de l'oeil. Et dans le chou pour l'exercice, je suis pas, encore je suis à l'île, moi je vous les informations. Là, je suis à l'île. Et donc, voilà, on est un حفاظة حافظ الجو ما حافظش ما تجاوبش لا مانيس فينونسي باش نخدموها هناك لا مانيس فينونسي تخدمها راه كيقولوا مسلمة بأن لا مانيس فونكسيون ما يطيحش راه طاح راه عطيتكم اكسامبل راه كيقولوا لا مانيس فونكسيون ما كيطيحش
On va voir un exercice 3. Il y a un chocolat après. Il y a un événement sur l'analyse financière. L'analyse des entreprises, le montant net, le montant net, le montant net. Si le montant net, vous voyez, le montant brut, n'arrête l'amortissement ou la provision. Après, le montant brut, n'arrête l'amortissement ou la provision qui servit le montant net. Elle dit que les gens sont sabots. Elle est oui. Abus de le téléphone et de l'opération routière à Internet. Principalement, qui confie actif immobilisé, actif circulant, l'aide sur l'actif capital, l'aide de financement, passif circulant. Qu'il y a une autre classification, chez Kalkoudaba. Une autre classification, chez actif immobilisé, qui est avec stock. Ouhdou. Qui est avec créance. Chiffre et valeur de placement, ou être trésorier actif, ou capital propre, ou dette de financement, ou dette ou passif, trésorier actif. Actif immobilisé. Stock, loi classement, loi libre, loi de page nulle, loi figure, loi créance, chiffre et valeur de placement, trésorier actif, loi classe 1, capital propre, loi classe 1. Vous voyez pas le budget de financement. Elle a droit de racer. Elle a droit de racer. Tout le régime. Voilà. Elle doit être comme ça. Elle doit valeur, valeur, valeur. Valeur, valeur, valeur. Vous savez. Valeur. Je connais le petit harama, caritage, un caritage. On va coucher, enregistrer, stop. Il y a un bon stop. C'est un jour actif circulant. Ou là, il y a un peu de temps. Il y a un exercice ici. Il y a une valeur. Je n'ai rien d'écrit. Valeur disponible. Valeur disponible. Je n'ai pas de valeur disponible. Ou à caritage, actif. Valeur d'exploitation. What's wrong? Elle est où? Exactement. Valeur d'exploitation. Je ne vois pas valeur d'exploitation. Valeur réalisable. Ou créance qui est valeur de placement. Trésor à actif nutritif. Valeur disponible. Alléluia. Comme il a une valeur d'exploitation chez nous. Stop. Créons cette valeur de placement chez nous. Valeur réalisable. Trésor actif, il y a disponible. Je dois voir trois de présentation de l'économie. Mais t'as que je fais ça. Créons plus cette valeur de placement ou valeur réalisable. Valeur réalisable. Quelle est la trois de présentation à l'extérieur d'existence. L'UMA aujourd'hui, peut-être qu'on est actif immobilisé, elle est un actif circulant, trésor est actif, capital propre, dette de financement, actif circulant. Si on est actif immobilisé, on a la classe de Kamel. Si on est actif circulant, on a la classe de Kamel. Trésor est actif, on a aussi un trésor, capital propre, dette de financement, on a une classe 1. Elle dit ce qu'elle nous a, ou elle dit juste du calumet, ou pas qu'elle ce qu'elle nous a. La classe 1, ou elle dit classe 3, classe 4, pardon, classe 4 et classe 5. Classe 4 et classe 5. Mais il y a une deuxième représentation. Elle dit classe 2. Elle dit classe 3, c'est nul. Elle va créer une créance et une valeur de placement. Trésor est actif, une classe 5, nul. Capital propre, c'est nul de la classe 1. Elle va créer la classe 1, une dette de financement. Dette à couper, une la classe 4. Trésor est passif, une la classe 5. Je vous mets un jeu. إذا على بعض الأسئلة أخذوا الإكسيسيس باش نبدأ نخدموا لا غانيس في نفسي باش نخدموا بالنايك لا غانيس في نفسي نخدموا بالنايك باش نبدأ لي سيمينيزاسيون أن نو فالور لي زيكار دو بروفيسيون أكتيف لي زيكار دو بروفيسيون باسيف إلا كانش معطية ما كانش معطية ما ديرهاش بسم الله أشوفوا الإكسيسيس ونبقاو نوتي شاك فوا أول حاجة نشوفوا لي زيموبيليزاسيون أون نون فالور. لي زيموبيليزاسيون أون نون فالور كاينة شي وحدة سميتها فريق ليمينار.
نمشيو لا كلاس 1 لا كلاس 2 ونحطو لي سي موبيليتاسيون اون نون فالور هو خصك تفهمها لي فري بريليمينار شنو نكتبو هنايا هنايا كنديرو بعدا اول حاجه كنديرو بروتوكولطا اخليوها ابري اخليوها ابري ونجمعو بروتوكولطا بلاش نفهمكم دابا نخدم لي سي موبيليزاسيون اون نون فالور شنو لي زيموبيليزاسيون اون نون فالور ما تكتبش لي زيموبيليزاسيون اون نون فالور ادي لي فري هكشمو فري بريليمينار كتب عندك كتب فري بريليمينار شحال لا فالور ديالها شوفوا مزيان شوف مزيان 16000 اذا ماشي نكتبوا حنا نكتبوا حنا فري شنو نكتب انا كنكتب شوف فيا فري بريليمينار شنو نكتب قدامها دو بوان اكتيف فيكتيف البني ها هو ها هو فين هو اعطيه لي ها هو فين هو هذا البريد ماشي الني غلط هذا الفراق الني كيساوي البريد ناقص لاموتيسمون عطيتك لا ديفينيسيون واخا يكون خطا فهمها البريد ناقص لاموتيسمون كيساوي الني اذا 16000 عاد كتب الاسم اللي عطيك فري بريليمينير شنو نكتبو فري اكتيف فيكتيف شحال عندنا قلنا 16000 ياك شنو نديرو ناقص 16000 منين نقصوها من الاكتيف ايموبيليزي ونقصوه من الكابيتو بروب هادي الاولى مشات دابا نجمعو الطوطال بعدا باش نديرو الخدمة ديالنا نجمعو الطوطال شنو قلنا اكتيف ايموبيليزي هو كلاس ان كامل هو كلاس دو كامل هجمع بني هجمع شحال عندنا ديف الالة 16000 زائد 400000 زائد 240000 زائد 220000 زائد 340000 زائد 100000 شحال عندنا؟ عندنا 16000 شحال ناخذ؟ 400000 شحال ناخذ؟ 240000 شحال عندنا ناخذ؟ 220000 شحال عندنا ناخذ؟ 340000 شحال عندنا؟ 100000 وعندنا وقيلة الطيبي راه نسيتها حتى هي 24000 زيدوها بينا اش حاجه الطوطه مليون عصيبيا اكتبها مليون و 340000 مليون و 340 نشوفو اكتيف سيركولون عطينا كولو هو كلاس 3 يشني عندنا 150000 زائد 160000 زائد 180000 زائد 68000 زائد 48000 اش حاجات شحال جات شحال جات تلتمية ها شنو مية وستين ليش عاود الحساب مية وثمانين اي بشوية عندنا 150 شحال جات
سميوشي ماشي سميوشي الله يسلك ما قلنا والو ما قلت بغيت تخش خطا معايا الله يحفظك انا راه كنسمع وكان المهم اسمح لي صايي كي يما ترى زوري اكتيف شحال عندنا جوج فيها واقيلا عي جوج ايوا شحال عندنا عندنا 40 و 14 و 54 بلا ما نحسبوا هذه سبعة وخمسين كابيتو بروب إيه شنو فيه في لا لا حد رجيتانك أوتر ده داخله في ده دو فينانسمون كابيتو بروب هي 800 زائد 37,000 زائد 66,000 زائد 80,000 شحال جات شحال جات شحال و 3000 98 3000 فينانسمون بيرمانون شحال فيها فيها 640 و 10 650 و 40 هي 690 هذه سهله 690 باسيف سيركولون هو البقيه 200 وقيلا 7 و 120 هي 327 دابا نمشيو نقراو ليكزيسيس بسم الله لو فون شنو قال لك لو فون كوميرسيال شنو قال لك اي سيمي اسمية الف لو فون كوميرسيال شنو المعنى ديال هادشي اذا نديرو البلو فاليو ولا الموان فاليو نديرو البلو فاليو ولا الموان فاليو اذا فون كوميرسيال شحال عندي تما عندي 400 400 عندي 600 ناقص 400 اذا عندي بعدا كتبوا كتب بعدا بالزلبش فون كوميرسيال شنديروا في الكالكول شحال عندنا 600 ناقص 400 جات زائد 200,000 ننزل في الاكتيف اموبيليزي وفي كابيتو برو ها انا سالينا فون كوميرسيال ملي كيقول لك الثمن ديالو اش كنديرو اللي في السوق ناقص اللي في البيلون 600 ناقص 400 كتخرج بوزيتيف اذا كنديرو 600,000 200,000 600 ناقص 400 200,000 لا فالور الريال دو تينا استيمي أ 500,000 درهم تينا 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 شحال عندي تينا شحال عندي راه هي واضحة 240,000 جلس مزيان وجلس 30 ميدا جلس لك تينا شحال عندي عندي 240 عندك تحسب البريد بني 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 هنا نفس المنطقة في اكزيس فور ماشي نفس المونطو بالنيت انا كنعاود ناقص النيت ناقص النيت ناقص النيت على الطالب كيخطا خطا واحد مشى ليكزيسيس صحيح اذا شنو نديرو الله يخليك جلس بعقلك ولا الله يهنيك هاك الصلاه راه الدوره تيلا تيلا شحال عندي ان نقراو عندي بلاتي شحال عندي تيلا لا فالور هي 500,000 عندي 500,000 شحال نقص انقص 240,000 هانتوما فاهمين 240,000 ديروا الحساب هادي الحساب غتجي بوزيتيف 60 هي 300 وقيلا 260
شوفوا 260 ألف شنو ندير؟ نزيد في لاكسيب إيموبيليزي ونزيد في راس المال ديالي، إذا هي الكابيتو بروب. هنا إذا شنو ندير؟ دائما لو بلو فالو كنزيد في بلاصتها، هو لاكسيب إيموبيليزي هنا وكنزيد في كابيتو بروب. إذا لو تيران هنا تلقى بجوج. الموان إلا كانت خرجت نيجاتيف ناقص من بلاصتها وناقص من كابيتو بروب. الشيبي لو ماتيريال اندستريال اي استيمي ا 300000. شوفوا لو ماتيريال اندستريال، نشوفوا لو ماتيريال 300000 شني شحال كيسوا، شحال كيسوا هنا لو ماتيريال، شحال كيسوا البني؟ ها الخطا كنعاودو ما كتسمعونيش. بني اشوف شحال 340 الماتيريال اوتيال. شنو الماتيريال؟ هو ماتيريال اوتيال. شحال هو؟ هو 340. ردوا البال. بني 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 خطا واحد زيرو امتحان صاير مشالك. ما عندي ما ندير لك البيلان كوندور ساعه على 4 نقاط مشى والفون كوميرس 6 نقاط مشات 10 نقاط. ايه ماتيريال لا تكتب عين ماتيريال، حنا كنكتبو عين الفرنساوية. هو قال لك عين ماتيريال هو انا ماشي كونطاب دابا انا اناليز ماتيريال. شحال قال لي لا فاليو ديالها؟ ماتيريال 300000. كنولي نقرا ليكسيسيس، انا كنولي نقرا 300000 باش ما غلطش. ناقص نمشي نتاكد شحال الماتيريال او تي اش. الماتيريال او تي اش شحال عندي؟ نشوفوا الماتيريال او تي اش مليون ايه، ولكن نقصنا لاموتيسمون 660 وكنخدموا بالني وكنخدموا بالني نقصوا 340. شحال هنا النيجاتيف؟ وقيلا 300 ناقص يخرج ناقص ناقص يخرج ناقص 40000. إذا اش غنديرو؟ بحال اللي قلت لكم نقصوها من لاكتيف ايموبيليزي وماشي نقصوها من الكابيتو بروب. إيوا كتب موان فاليو لا بلو فاليو، راه كتبتها شرحتها لكم. شنو قال لك؟ ستوك اوتيل. إذا هنا ما كاينش شي ستوك، منين نقصها؟ هنا في الطابلو ما عنديش شي ستوك. من لاكتيف سيركيلون. نكتب ستوك اوتيل، نكتب ستوك اوتيل ونقصها من لاكتيف ايموبيليزي ونزيدها. لا نزيدها في لاكتيف ايموبيليزي، نزيدها في لاكتيف ايموبيليزي ستوك. نقصها من لاكتيف سيركيلون لان ما عنديش ستوك. لو كان عندي ستوك نقصها من ستوك ونزيدها في لاكتيف ايموبيليزي. شحال عندي؟ أشحال عندي ستوك أوتيل؟ 50000 ياك؟ 50000. إذا أنقص 50 50 أغلق عليا 50000. أنا ستوك أوتيل، ستوك أوتيل أنقصها في الأكتيف سيركيلا ولا نقصها من الستوك ونزيدها في الأكتيف إيموبيليزي. اش قال لك؟ لو كريونس كليون 20000 اي دون اشيونس سوبيريور ا 12 موا. اش ندير؟ شنو؟ ايوا هي في لاكتيف سيركيلون، نقصوها من لاكتيف سيركيلون ونزيدوها في لاكتيف ايموبيليزي لان الكليون كيخلص ناقه من عام. ملي كيولي كيخلص ناقصه من عام كنطلعوه لاكتيف ايموبيليزي عندكم في الدفتر. هاد ليكزيسي ديجا عندكم في الدفتر. بغيت نقول لكم راه ما كتقراوش، انا كنقول راه في دفترك. ايوا عاد سانجو عليا، ملي كيكون كريونس كيولي طويل المدى، طويل المدى ايدون ايشيونس ابلو دانا، كنقصو من لاكتيف سيركيلون الى كان لاكتيف سيركيلون، ولا كنقصو من الكريونس الى كان الكريونس.
دابا اش عندنا لاكتيف سيركيلون كنقصوا من لاكتيف سيركيلون ونزيدوا في لاكتيف ايموبيليزي شحال عندنا المبلغ ديالو 20000 اذا نديرو كريونس كريونس حفظوا الكلمات ا بلو دان يعني كثر من عام يعني ولا كثر من عام اش كنقصوا ا بلو دان كنقصوا من لاكتيف سيركيلون الا كان لاكتيف سيركيلون ولا كنقصوا من الكريونس ايتيد ايفالو دو بلاسمون ولا ما كانش إذا شحال نقص قلنا شحال هو 20000 ناقص 20000 بلاتي تنزيد زيرو 20 لا 20000 وكنزيدو اي اكتيفي موبيليزي حفظها ها هي حفظها هو قام العام كيبقى بلاصتو شنو قال لك؟ قراو الجملة الأخرى وصاحبوها. أخ شرح لي الجملة. لي كريونس في لي زون ديبيتور، شنو لي زون ديبيتور؟ يعني الناس خصهم يعطيونا فلوسنا. هو كريونس. كريونس لي زون ديبيتور نو سون ريكوفري 94%. صافي دير كوا؟ ها لي كريونس شرحوا لي ان سون ريكوفري 90% شنو المعنى ديالها؟ شنو المعنى شرح لي شرح لي انا ما فهمتش هذه الكلمه فرونسي ماشي كليون دون ديبيتور شحال ماشي يعطينا صافي دير كوا ما فهمتش 10% مالا لا 10% مالا دابا يلا خليك صلت الجوال دابا 10 90 يعطينا عيد 90% لا هو ما يعطينيش عين كارني فيها ايوا لان هو قال لك ماشي يعطيك عيد 90 10% عين كارني شنو ندير له ها هو الله يخليك الفرنسي الفوجيت فابل انا كنقول لك هتصنت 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 انا ماشي الوقت الضغط راه عندك دوفاناتني شغلك هذا تصنت عليا نو سون دو كوفري كتقاسم الكلمه بعدا وتفهمها اش قال لي؟ قال لي هو الكريونس هو الفلوس يعطيهم لي ماشي شغلي واش شغل اون ديبيتي ولا الكليون ماشي يعطيني 90% صافي دير ما يعطينيش 10% إذا أنقسم بلاصة ونقسم الكابيتال ردوا البال أيعطيني ريكوفري ماشي يعطيني أيعطيني أيعطيني شحال 90% صافي دير 10% ما يعطيهاليش صافي دير نفسرها إذا نمشيو لأو ديبيتو نشوفوا شحال المبلغ شحال أو ديبيتو في ليكزيسي في أو ديبيتو لقينا 68000 هي أش ندير أوت ديبيتو ندير أوت او ديبيتور مالا نديرو الحساب نديرو 68000 قال لك ماشي يعطيني 90% صافي ديال 10% ماشي خسره اذا منين نقصها؟ نقصها من اكتيف سيركيلون لان بلاصتها اكتيف سيركيلون ناقص وقيله 68 وجوج زيروات ومنين نديرها من الكابيتو بروب ناقص من الكابيتو بروب شوفوا صحيح راه ما عنديش الكالكول كنكالكول لي عين راسي وغتصنتو عليا إلا عطاني 90 باش يخسر 10 إيوا 100% ناقص 90 يساوي 10 إذا شني غتولي وإلا كان الكريونس عطاه لي في ليكزيسيس ما نبقاش من أكسيف سيركيلون غنقسم لي كريونس أنا شرحتها غنمشيو الأخرى انا ماشي هادي لي كريونس ديناها لي كريونس دينا لي تيت ايفالو دو بلاسمون سون رابيدمون نيغوشياب تبع الدغيا شنو ندير له؟
هادشي تاع فالو دو بلاصه فين هي بلاصه اكتيف سيركيلو النقصان اكتيف سيركيلو وشني نيغوسيال تبعت تبعت فلوس اذا تريجوري اكتيف حفظو ولات فلوس وشني الفلوس عندنا تريجوري اكتيف احفظ احفظ ها شني ما كاينش تريجوري باسي هنا انت ما كتخلقش ليكزيستيس هو كيخلق ليكزيستيس اش قال لك قال لك اسيدي تيت ماشي تبع تولي فلوس تكتب تيت ايفالو دو بلاسمون نيغوسياب نيغوسياب اذا شحال الفلوس قلنا نشوفوا تيت ايفالو دو بلاسمون شحال الفلوس شحال تيت ايفالو دو بلاسمون والله خلي يخدم بالناي وخدم بالناي ايوا بيناتكم بيناتكم شغلكم ليش كتخبط انا اذا منين النقصة النقصة من اكتيف ايمو اكتيف سيركولون 48000 ونزيد نزيدها ولا النقصة نزيدها في الاكتيف تريزوري اكتيف هو تشيت فالور نيغوسياب نشوفوا حاجه اخرى ها اقرا لو ريزولتا اش نخليك مواتي امي اون ريزيرف بول لو ريست شنو المعنى شنو لو ريزولتا ديستريبيو شنو سميتها ديفيدون تري بيان ديفيدون قلنا البارح والبارح والبارح جايب اذا اش كنديروا بها ديفيدون كنقسم الكابيتو بروب وكنزيدها تري بيان نحسبوها شحال ريزولتا شحال ريزولتا تما شوفوا شحال ريزولتا لا فين جوج مليون 80000 اذا شحال ديستريبيي غير 50% عين النص ماشي شغل ليش النص الاخر ما عندي ما ندير به اذا شندير ديفيدوند سميتها ولا نسيتيها دير ديستريبيسيون دو ريزولتا الا بغيتي ديفيدوند شنو نديرو الحساب ديالها 50% شحال نضربها شحال الفلوس 80000 منين نقصوها من الكابيتو برو اذا 40000 كتجي وطري و باسيف سيركولون زائد ايوا ها حنا نشوفو ديفيدوند اقرا لوبيراسيون الاخرى شو الحوايج اللي بعدا 10% دي زومبلا الى بوشي لاني بروشين اذا شني لومبلا ها لومبوشي شني لومبوشي حفظوا الكلمات يا الفرنسا اردوا لنا يعطيونا اردوا الفلوس لومبوشي غنعطيه فلوس غنعطيه الفلوس الرود الكريدي رمبوشي رمبوشي ماشي الرود الكريدي قيد حفظه شحال الرود 10% من لي زومبل واخا نحسبو ابري لاني بروشان شنو المعنى ديالها يعني شي يولي ما فهمتي اكور تان هتولي اكور تان يعني العام الجاي راه هو اكور تان العام الجاي اكور تان هي لومبل فين موجوده فالون نتاعك الون نتاعك اذا انقص 10% من المبلغ 10% من المبلغ من ديت دو فينونسمون ونزيدها في ديت اتور تال نشوفوا لي زومبل شحال عندنا شحال لي زومبل عندنا هي 640 شني اون بلان هي اوديت دو فينونسمون حفظوها حفظوها حفظوها
en plein, il y a autre de financement. Le bon même tu veux mèche. Autre de financement, il y a l'emprunt. Chalain dit, 140. Chine kalli, 10 filmia. Lundi, 140, 10 filmia. Chalain dit, 64. Menez-le à Naksa. À Naksa, une place là, il y a une dette de financement, une zidaf dette à court terme. Il y a un kalli à rembourser dans l'année prochaine. Kal menem. À Rodda, kal menem. لان الى كان شهر 3 العام الجاي راه اقل من عام 3 4 5 6 7 8 9 10 11 12 راه 6 شهور اذا اقل من عام باغ اكزومبل اذا نديرو شنو نديرو هنايا اون بلان اكور تيرم اون بلان اكور تيرم شحال المبلغ شحال عندنا نعاودو ما عقلتش ان شحال اون بلان L'emprunt 640. 640. 640. Fin en derba. En derba, fait achera, fil mia. Et d'un chèque que c'est, il y a aussi une élève. En naqsa, mon dette de financement. Mon dette de financement. Il y a aussi une élève. Au fin en zida, passif circulant. نشوف حاجة أخرى. لا بروفيزيون بور ريسك سان أوبجي. لا بروفيزيون بور ريسك سان أوبجي. شكي تقول ديفينيسيون. ديفينيسيون شكي تقول بعدا. كنقصو عن بلاصة وكنهبطو الضريبة في ديت أكوتيل ونطلعو البقية لاكتي في كابيتو بروب. والله ما تحب والله ما تحب. Et sans objet. Sans objet, il y a des objets. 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 كتولي كابيتو بروب احفظ ما تبقاش غير تعاود احفظ احفظ هادي نهار اثنين جي حافظ هادي ملي كتكون ديت دو فينونسمون ولكن ملي كتكون ديت عقول تاب شنو قلنا ملي كتكون كيكون كابيتو بروب وديت دو فينونسمون وديت عقول تاب النقصوص شنو النقصوص شنو كنديرو كنديرو ان واحد ناقص تي على 100 ديال الضريبه والمونطون كامل ناقص وكنديرو زائد هذا الا كان 30 اش كنديرو 70 ناقص 70% من المبلغ زائد 70 الا كان 10 اش كنديرو ناقص 90 90 رد فعل الناقص ان خاصو ليكسيس شحال لو طو دو لياس شحال لو طو دو لياس 10 الراجل ها هو 10 ها هو قول لي ليكسيس خطا ولا اي انا كنخدم ب 10 في الواقع كنخدم ب 10 وكاينه 15 اي عاد ليكسيس ها تخدم 3 مشيتي ها ما كاينش كيعطيه كيعطي كل شيء كيعطي كل شيء كيعطي كل شيء امتحان هذا لو تو دو ليا شحال هو 10 غنشوفوا شنو قال لي الجمله قرا الجمله بروفيزيون بور ريسك غنمشيو نقراو بروفيزيون بور ريسك بروفيزيون بور ريسك فين كتجات 10 على فين جات فدات الونتان فدات الونتان اذا نقصوا شحال شحال نقصوا
لان قال لي البروفيسيون بور ريسك كامل بروفيسيون بور ريسك شحال كاينه 10 اذا شنقص اذا ندير بلاتي تنكتبها بروفيسيون بور ريسك اشارج سون اوبجي شحال مو تكتبوا الكلمات سون اوبجي شحال نقصوا نقصوا 10 كامله بلاتي ناقص 10 10 فين نضربوها في 10 هي 100 هي ألف زائد ألف لا البقية شحال جات 9000 إيه أنا نشرحها شيبوزي هي في الدقيقة كمثال الله يخليك شوف انا ما عندي عندنا الاله كي تقلب كاين المره اللي كتقلب في الاكزامه كنسيطر باش تفهموا الله يخليك بروفيزيون بوليس سان اوبجي الله يخليك انا البحر انا نشرحها انا كنشرحها شنو يعطي لوطو 10 هاد البروفيزيون على لونتين ماشي على لونتين ما قلناش المبلغ قلنا كامل شحال كامل هي 10 كنقصوا 10000 كامله وكنديروا الضريبه 10% وكنديروا 90% البقية زائد زائد لا أنا دايرة زائد هيا زائد زائد هيا ها ها قاعدة ها هي الحساب ها هو الحين ناقص 10% باش نخدم كنرد كنتوحيد المقام 100% 90% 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
هي الى وهي على لونطير ما هي فين حسبتوها هي فين حسبتيها على لونطير راه هي اه في دال دو فينونسمون هي راه جمعتي باش خرجتنا 670 اذا نقصوا 40000 ونزيدوا 40000 اييه اكو تما ندير والو خليها بلاصه ها قراو شنو كاينه 20 دي دو فينانسمون اي اشيونس دو 2 ans شنو معنى من العام صافي دي كوا صافي دي كوا اتولي الون لان الفونديسور حكون اكون تال ولكن ماشي من بلاك كله شحال 20% غنشوفوا الفونديسور شحال هو الفونيسور وقيلة 207 فين نضربها في 20% عملوها إذا شنو نديرو فونيسور ندير اي اف اكوتان اكوتان ونديرو شحال 20% مضروبة في 207000 حاجة 414 شحال؟ 4 جوج 10 ولا 3 إذا شنو نديرو؟ نقصوهم ديت أكوتان جات 4 و 400 ونزيدوها في ديت أكو في ديت ألونتان 414 وزد زروات إذا كملت الطابلو ولا ما كملتش؟ فين هو؟ عيد توتال دابا عيد توتال ولكن بلاتي شنو قلنا؟ آه الله يخليك شنو قلنا؟ يجيبوا الأنطال لديهم؟ لديهم شنو لديهم؟ لأن شوفوا الإكسيس اللي خدناهم لأن وقيلا ما كاينش شوفوا الإكسيس واش فيهم عيب بلاتي واش كاين؟ نقراو لو بيلون هادشي ما كيعطيكش أوطا الفورماسيون نشوفوا لي زيكار دو كونفيسيون اكتيف ما كاينش لي زيكار اكتيف وما كاينش في باسيف والطابلو عطانا اذا سالينا شنو باقي لنا نجمعوا الطوطا نجمعوا الطوطا الى عطانا شي خاويين ادي لي زيكار ان شاء الله غدا نخدم معكم لاناليز فينونسيو في لي زيكار حطوا هادشي غدا نخدم معكم غدا شنو غدا كرياسيون تال الاخر على النقش تال الاخر نقش انا راه الارقام كيصعبوا الارقام Thank you.
انا عندي حضره تاع الناس كيفاش تخدم هنا شولا ما خدمتيش عندي شو بقى تخدموا لي اكزيسيس هاي خدم شحال خسرت على التيفي موبيليزي؟ صبيان بالنسبة للأكتيف سيركولا شحال؟ بزاف 500 لا 500 لا تمشي ها تكمل ما عرف قول لي تجي عندي دغري تجي فوق ولا خشيت البلاصه الفلانيه صح النمره ديالي راه نجي في المؤسسه واجمعوها لا لا يعني شحال عندكم عندكم 600 و6000 ياك شحال نديرو شحال نقصو نقصو 50 ونقصو 50 ونقصو 20 ونقصو 6800 ونقصو 48 ها لا أربعة ثمانية ثلاثة جوج وثلاثة العصر ومئتين عاود الحساب نعاودوا الحساب دابا شحال خرج بالحق عندكم التوتال ديال الاكتيف غلط شحال الاكتيف خرج لكم اكتيف سيركيلو لا الاكتيف سيركيلو في الاول 660 واخا انا عندي مكتوبه غلطه واخا ها انتم 660 هاي ها نزيدو نقص 50 ونقص 20 ونقص 6800 ونقص 48000 ما كتقولش هادي شحال؟
المهم عملت 160 انا ندير الحساب واش 160 الف عمل الحساب 4 ولا 3 هو 160 والله هاشي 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 تشوف هاي بلاتي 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 انا صافي الله يخليك وهي 200 الف ماتشي بريميير 150 الف و 160 الف و 180 الف و 48 و 48 جمعها تجي بعدا و 160 الف واحسبوا انا برقم تفلي انا راه تفلي طالع لي في راسي ها 160 غنقل التمرين ها هو قول شو تفلي وما عرفتش انا حاول انا كنحسب ماشي ما كنحسبش انا يا ربي اللي حسبت شحال شحال ومئتين هي دي 400 ومئتين زيد الاخرى شحال شحال الاخرى تجوري اكسي وقيل ما لا 54 زائد 48 شحال جات 54 زائد 48 100 وجوج 100 وجوج حسبوا عاوتاني الكابيتو بلوب باقي الرقم تقيدوا باش نطلع شحال لا بلاتي كتب 983 ناقص 16000 زائد 200000 زائد 260000 ناقص 40000 ناقص 3800 ناقص 40000 زائد 90000 لا كثر كابيتو بروب كثر مشكلة الاعداد شحال الله يخليك تبع معايا او سجل الارقام وشوفهم وهي بلاتي الله يخليك تبع معايا وشوف 983 الف كاينه وكتبها في الاله ناقص 16000 ناقص 16000 شنو نقصوا من شنو نزيدوا عليها 200000 راح نشوف الصيروات شحال زائد 260000 ناقص 40000 ناقص 3800 ناقص 40000 وزيد 90000 لا عيد 9000 عيد 3 الزروات ماشي عيد 9000 لان البروفيزيون شحال مليون لا ما كاينش مليون 400 مليون و 300 200 كاينه ومليون هي هذه 1349 و 200 امشيو شحال هذه 690000 غنقصوا منها غير 64000 ونقصوا 40 نقصوا 10 قلت لك ونقصوا 40 ونزيدو 41400 شحال شنو السلام ويا غير ونفا تما شحال 6017 وانت ما لقيتيش شي ما عرف انا ما فهمتش الرقم اللي كتقول 617 زيد 400 بسم الله الرقم الاخرين 327000 زائد 40000 زائد 64000
زائد ألف زائد 40,000 ناقص 41 400 شحال جات؟ 430 زيد وش 600 هي هذه؟ جا عاودوا الحساب راسكم شغلكم هذا باقي اخدم البيلان فينانسي كوندونسي هنلقى الطابلو ايوا نلقى الطابلو راه هو باش تخدمو باش نجمعو عاوتاني الطوطا بلا تخطئو فيه عاوتاني باقي لعيب الطوطا تخطئو اكتيف ايموبيليزي ماشي نقال انا 1,008,001,403 اكتيف شحال 481,200 عي كنقلو تريزوري اكتيف شحال 102 كابيتو بروب شحال 1,349,200 فينونسمون شحال 617,400 باسيف سيركيلون تاجور اكتيف ما عنديش 430,600 اجمعوا التوتال اجمعوا لي كابيتو بروب دي دو فينونسمون شحال كاين لوي شحال طوطه اي سبيع جوج المليون و 397 و 200 اجمع ثلاثه بعدا شوفوا شحال حل صح كبرك من هذا خدم خدم راه الامتحان عندي خمسه سوايع والعرق حتى من هكا بحال بحال زيد 23 و 97 و 200 اجمع فينونسمون بيرمانون نحتاجوها 1,349,200 زائد 960 لا تزيد الكابيتو بروب زائد ديتا لا دير كابيتو بروب زائد ديت دو فينونسمون مالك دير قالوا نقلوا هي جوج الاعداد هي اربع الاعداد 1,966,600 اييه كابيتو بروب بلوس ديت اتان كتساوي 1,966,600 دابا شنو قال لك لو فون دو رولمون نخرجوها لو فون دو رولمون شحال كتساوي لو فون دو رولمون هي سي بيان كابيتو بروب زائد زائد كوا ديت دو فينونسمون ونسدو القوس ونخصو منا اكتيف ايموبيليزي نديرو 1,966,600 ناقص 1,814,300 شحال جات؟ شحال جات؟ 152,600 ردوا البال كالكول هادي شنو خرجنا دابا فينانسمون بيرمانون شنو خرجو خور بزوان اون فون دو رولمون بزوان اون فون دو رولمون كتساوي شقلت لكم القاعده اكتيف سيركولون ناقص ناقص باسيف سيركولون هو ديت اكوتان شحال اكتيف سيركولون 481,200 ناقص
ناقص 430 و600 430 و600 تساوي شحال؟ 50 600 واش نديرو؟ تريزوري اكتيف تريزوري نت يساوي شحال؟ يساوي تريزوري اكتيف ناقص تريزوري باسيف. تريزوري اكتيف شحال كتساوي؟ هي كتساوي 102 ناقص 0 هي 102، لان التريزوري باسيف ما عندنا حتى شي عدد. القاعده الثانيه ديال التريزوري نت باش نخرجوها باش نشوف هادشي صحيح. التريزوري نت يساوي فون دو رولمون ناقص بوزوان اون فون دو رولمون. عملوا الكالكول شوفوا واش هادشي صحيح. فون دو رولمون شحال كتساوي؟ 152 و600 بلاتي تنحسبها. 52 ناقص 50 600 102 اذا صحيح 100%. اذا فوالا ان ريزومي هادشي شنو يدينا لاناليز فينونسي. خدمناه بالنايت خدمناه بالنت. واش كنديروا لي سيموبلي ان نون فالو تاع نقصان بلاص او نقصان من الكابيتو بروب. واش كنديروا لي سيكاد دو كونفيسيون دي سيكاد دو كونفيسيون دو باسي او كنديروا بروفيزيون سون اوبجي او كودينا بليزيور سوليسيون. خرجنا لو بيلان فينانسي كوندونسي وخرجنا لو فون دو رولمون لو بيزو ان فون دو رولمون و تريزوري نت. ميرسي دو فو اتونسيون جوسكا دوما ان 11 اون فا فير دو اون فا تريتاي l'analyse financière et le budget.